Salut tout le monde, j'espère que vous allez bien. Je me présente Mohamed El Mouguedji, fondateur de la chaîne YouTube MAM Éducation. Donc, dans les vidéos d'aujourd'hui, je vais vous présenter la correction d'un exercice type sur les provisions principalement sur les créances clients. J'espère que vous avez bien remarqué que dans beaucoup d'examens, il y a le cas des provisions sur les créances clients. C'est une partie très importante. Je vous laisse dans la description le lien de mon résumé complet. Vous pouvez aussi consulter ma page Facebook MAM Éducation dans laquelle vous trouvez la série d'applications de laquelle je vais corriger aujourd'hui. Passons maintenant à la deuxième partie qui concerne la correction de cette série d'applications. Assalamu alaikum les écoles, j'espère que vous allez bien. Donc c'est la première partie fait la correction de la série d'applications sur les provisions. أول étape لازمكم تعملوها في أي exercice نتاع provision هي vous commencez avec l'analyse des données qui sont présentées dans l'énoncé. J'espère bien que تخلتوا وشفتوا على الباج فيسبوك نتاعي السيري d'applications اللي باش نصلحها اليوم. السيري d'applications qui concerne les provisions sur les créances clients. Déjà هبط السيري une heure avant la vidéo, donc امشيو في ساعة تشوفوا السيري قبل ما نبدا في الكوريكسيون. حاولوا جربوا فيها وحدكم، خليوا الفيديو اون بوز، جربوا في السيري ومن بعد نتعداو الكوريكسيون. دونك للعباد اللي ديجا شافت السيري على الباج فيسبوك نتاعي، بيان سور العباد اللي مازالت ما شافتش السيري على الباج فيسبوك نتاعي باش توليو تشوفوا السيري d'une façon rapide ودوب ما تهبط. veuillez activer les notifications que ce soit على الشين يوتيوب نتاعي ولا على الباج فيسبوك نتاعي. Et n'oubliez pas aussi de vous abonner et de liker la vidéo, de me laisser en commentaire si vous n'avez pas compris quelques parties. Et اليوم باش نعطيكم les astuces اللي باش تخدموا بهم في الشابيتر provision sur les créances clients. البارتي هذه اللي باش تلقاوها partout dans les examens. Donc passons maintenant à la correction. قبل ما نتعدى الكوريكسيون باش نقرا للعباد اللي باخله باش نجي تشوف السيري، نعرف اللي برشا عندكم البخل ما يسالش، انا باش نقرا لكم لينونسي. Donc, on vous présente un extrait de la balance avant-inventaire de la société MAM. Bien sûr, chaîne YouTube MAM. Donc, les séries, le coup de MAM. B. Donc, on vous présente un extrait de la balance avant-inventaire de la société MAM dont l'activité commerciale arrêtée au 31/12/2021. Attaque les comptes, compte client, client douteux, compte d'attente, provision pour des prestations clients, solde débiteur, solde créditeur. Déjà, rabat des vidéos, façade balance avant, après inventaire, façade des travaux d'inventaire détaillés. تلقاو في الديسكريبشن نتاع الفيديو les vidéos précédentes les façades فيهم tout ce qui est provision, amortissement, travaux d'inventaire, etc. Ben, donc compte tenu des informations complémentaires ci-dessous, on vous demande de présenter toutes les écritures de régularisation et d'inventaire nécessaires. L'analyse des créances clients au 31/12/2021 fait apparaître la situation suivante. Attaque les clients, attaque SMIOM, Emin, Mohamed, Samir ou Ahmed. Attaque les créances en 2020, attaque les provisions constatées en 2020, attaque les règlements effectués en 2021 ou attaque les observations au 31/12/2021. Donc les observations, les écritures de régularisation, les écritures d'inventaire. تحت التابلو قالك à l'occasion des règlements précités, le comptable a débité le compte 532 banque par le crédit du compte créance correspondante. Donc je معناتها les règlements اللي صاروا عندنا الكل اللي موجودين عندنا في لينونسي الكل تعدى. دونك انا اش لازمني نعدي كل l'encaissement تعدى. Donc لازمني نعمل هكا les écritures de reprise. Je dois annuler la provision relative à cette partie encaissée. Bon, tout dépend de la situation. Déjà ربط vidéo فسرت فيها les provisions الكل، نخلي لكم زاد lien dans la description. Donc, par ailleurs, le compte d'attente correspondant à un virement non identifié parvenu à l'entreprise en date du 5/9/2021 à l'occasion des travaux d'inventaire, le comptable a pu s'assurer qu'il s'agit d'un règlement du client Ali. Donc, attaque femme à un autre client اللي هو مش مقيد عنا لهنا، خلصنا par virement bancaire، حطيناه في le compte d'attente qui devait سامحوني à la société 20 000 dinars. Cette créance était provisionnée à concurrence de 70% au 31/12/2020. Donc, l'année, un autre client qui a été provisionné en 2020, mais donc les constater قالك زيادة risque et charge de l'exercice 2019. La société a procédé au licenciement de 2 agents. Le montant de l'indemnité de licenciement a été estimé à 10 000 dinars. C'est la partie divers qui concerne provision sur risque et charge.
Ce qui va nous intéresser aujourd'hui, c'est la partie qui concerne les créances clients. Donc, أول حاجة نعملها في أي exercice نتاع créance client, je commence par analyser les données. باش نعطيكم استوس. انت وقت اللي تعمل اناليز نتاع لي دوني نتاعك اوتوماتيكمون باش تخرج توت لي انفورماسيون باش تعرف روحك هذا اش عامل باش عنده اش نعدي ما نعديش اكسيتيرا. تبعني نبداو بالكليون الاولاني اللي هو الكليون امين. الكليون امين في 2020 نسالوه 15000 عدينا عليها بروفيزيون دو 50%. هذايا في 2020. في 2021 خلصني في 13000 دينار pour solde de tout compte. اش معناتها solde de tout compte؟ solde de tout compte يقصد بها معناتها خلصني عطاني 13000 وقال لي هذاك هو الموجود، هذاك اش نجم نعطيك. اش معناتها هذاك اش نجم نعطيك؟ معناتها انا ما عادش عندي حتى ريلاسيون مع الكليون امين. دونك كي نقول لك ما عندي حتى ريلاسيون، ما عادش عندي حتى ريلاسيون معاه، automatiquement qu'est-ce que je dois faire? Automatiquement je dois annuler les provisions déjà constatées. معناتها الكليون هذا خرج لي من الاكتيف نتاعي، دونك نخرج معاه لي بروفيزيون نتاعو. نتعدى محمد في 2020 نزلوا 20000 دينار، ما كونستاتينا حتى بروفيزيون. في 2021 خلصنا 5000، اما في 2021 باش نعديو بروفيزيون دو 30%. دونك نتعداو لسمير في 2020 سالو 10000 بروفيزيون 30%. دونك عام ناول نسالو 10000 عدينا عليها بروفيزيون دو 30%. نقول لكم من بعد في الدوزيام بارتي دو لا كوريكسيون اللي عام ناول والسنه هذيك شنو باش يوصل لنا. ميساج ما نستناوش حتى الدوزيام بارتي دو لا كوريكسيون. كنت تذكروا كيف صارت شابيتر بروفيزيون قلت لكم راهو بور دوميني سيت بارتي il faut toujours procéder en 3 étapes. بروفيزيون requise السنه، قداش لازم نعدي بروفيزيون السنه par rapport à la provision déjà constatée, et c'est la deuxième étape. On va appliquer ces 3 étapes suivant cet exemple. Mohamed a 0% provision par rapport à 20 000. Donc, provision déjà constatée, et la deuxième partie, elle est égale à 0. السنة خلصني في 5000، donc مازلت نسالو انا 15000 دينار. باش نعدي 30% من 15000 دينار باش نعديهم هذوكم بروفيزيون. دونك لا بروفيزيون ريكيز اللي تيغال ا 30% دي 15000 دينار اللي هما مازلت انا نسالهم له. دونك انا عام ناول ما عديت حتى شيء، والسنه لازم نلقى ان بروفيزيون كومولي هي 30% من 15000. دونك السنه لازم نعدي اون بروفيزيون كي هي تيغال ا 30% من 15000. اون فا ابليكي معناتها سو ميم كونسيبت على البارتي الثانيه تاع سمير. عام ناول نسالوه 10000 بروفيزيوني 30%، تعدى فيها عام ناول. السنه خلصنا في 5000 باش نعدي عليه بروفيزيون دو 2000. باهي اون فا ابليكي لو ميم برينسيپ. عام ناول معدينا عليه 3000 بروفيزيون، دونك دوزيام ايتاب بروفيزيون ديجا كونستاتي 3000. السنه لازم نلقى بروفيزيون معناتها بروفيزيون ريكيز لا بروميير ايتاب. نذكركم في لي ايتاب: 1 ريكيز اللي هي 2000، 2 بروفيزيون ديجا كونستاتي اللي هي 3000 بارابور 10000. دونك 3 هي سا لا ديفيرونس ما بيناتهم. كان انا عام ناول معدي 3000 اوركو السنه لازم نلقى كومول نتاع 2000. دونك اوتوماتيكمون لازمني السنه نعمل اون ريبريز دو 2000 دينار. علاش؟ خاطر لازمني من 3000 نطيح ل 2000 بور انولي اون بروفيزيون اون كونستات اون ريبريز. نتعداو لاحمد اللي هو لو كاتريام كليون اللي عندنا. قال لك اون 2020 نسالوه 5000 بروفيزيوني ا 60%. اون 2021 ما خلصنا في حتى شيء. دونك معناتها ما عندي حتى اكريتور دو ريغلومون ديزون في وعامل هنا في 2021 بروفيزيون دو 60%. الكونت هذا ما تحركش، دونك غيان كونستاتي في الكليون احمد. نتعداو توا للكالكول و لي زيكريتور دانفونتير اللي في لا دوزيام بارتي دو لا فيديو، ديزون لا دوزيام بارتي دو لا كوريكسيون. الفيديو هذه مقسمه سور 3 بارتي. من الاول فما لانتروداكسيون كالعاده والعوايد، هذيك حاجه لازمه بيان سور قبل كل فيديو باش ننزلكم شويه المورال باش هكاك نحكيو شويه مانيش ندخل ديريكتومون نصب الكوريكسيون. دوزيام بارتي اللي هي سي لاناليز نتاع لينونسي، خاطر لا بارتي لا بلوز امبورطون سي لاناليز دو لينونسي. اي لا ديرنيير بارتي اللي هي الكوريكسيون، لي كالكول، لي زيكريتور دو ريغولاريزاسيون وكل. دونك باسون ماتنون على التروازيام بارتي. الوغ تعدينا توا للتروازيام بارتي نتاع الفيديو هذه اللي هي الكوريكسيون نتاع بقيه ليكزارسيس.
لهنا j'ai choisi de corriger Emin ou Mohamed علاش خاطر حسيتهم الزوز اللي فيهم quelques difficultés. ان شاء الله باش تهبط une autre vidéo فيها correction sur les créances clients, donc ما تخافوش. لهنا j'ai juste insisté à vous présenter l'analyse اللي في اول partie من الفيديو، ومن بعد توا اخترت deux clients اللي هما les cas اللي ce sont disons des cas un peu particuliers، خاطر les cas هذوما لازمك تفيق بهم اللي انت تقرا في لي لونسي. B. Donc, Mohamed Emin pour solde de tout compte. Bien sûr, quand on a lancé le tableau, le comptable il a constaté les encaissements d'une façon normale. B. Le comptable il a des encaissements, mais c'est les Saïd Emin avec solde de tout compte. Donc, les قعد في الكريانس نتاعو les 2000 اللي قعدوا خسرتهم. B. أول حاجة لازم نعديها نعمل reprise totale sur les provisions déjà constatées. كيفاش حسبتها ك 7500 هنا؟ هي c'est 15000 fois 0,5 اللي هي ce sont les provisions qui étaient constatées en 2020 اللي هما 7500. ومن بعد لازمني نخرج الكونت كليون مين نخرجوا من الباتريمون نتاعي كومبليتمون. انا خلصني في 13000 مازلت نسالو 2000 وقال لي سولد تو كونت معناتها البقيه اللي ماهوش باش يعطيهم لي بالنسبه لي انا سيت اون بيرت. دونك عديتها بيرت سور كريونس كليون ب 2000 باهي. توا لا كيسيون كي سو بوز اي عملنا بروفيزيون تي في الاخر انا خسرنا او ريالمون راك ما خسرتش معناتها فينونسيرمون اوكي خسرت 2000 اما كونتابلمون راك عملنا ولا عديت اون بيرت دو 7500 اما السنه راه ولا عندك بارابور ا سيت كريونس ولا عندك ان برودوي دو 5500. اش معناتها من الاخر لي بروفيزيون ils ont réussi à protéger le résultat de l'exercice de 2021. انا او ليو كو خسرت نخسر فيها 2000 عديت خساره ب 2000 classe 6 perte de 2000 وعديت classe 7 produit de 7500. Donc l'impact sur le résultat il est égal à quoi? Il est égal à plus 5500. Donc plus 5500 c'est un produit par rapport au résultat comptable. نتعداو توا محمد اول ايتاب نعمل له هو سي لو روكلاسمون. حسب رايك علاش نعمل له روكلاسمون؟ كان ترجعوا ثبتوا في التابلو محمد عملوه ما عديناش عليه بروفيزيون صح ولا؟ Quelqu'un qui n'a pas été provisionné automatiquement il n'a pas été reclassé en tant que client douteux. نجم نكونوا بعنا له عملناه الاخر العام خاطر هو لهنا في لونسيش قالك on vous présente l'état des clients ما قالكش les clients douteux. donc حكي لك كان على les clients وان client اللي عملناه ما عملناش عليه دي بروفيزيون اوتوماتيكمون راهو il n'a pas été constaté en tant que client douteux عملناه. هي لي لاستيوس اللي لازمكم ما تنساوهاش في لي زيكزامان. donc لهنا on va le reclasser 20000 bon لهنا j'ai mis un 0 donc 20000 ونجي نحسب له لي بروفيزيون نتاعو. واش قال لك لهنا في الكليون محمد قال لك اون اسبير ريكوبيري 70%. باهي كي نقول لك اون اسبير ريكوبيري 70% معناتها انا باش نخسر في الكريونس دي 30%. انا هنا جيت عديت انا هنا مشيت عملت 15000 فوا 0,7 ايكال 10500 اللي هي الغلطه اللي باش يعملوها الناس الكل. الناس الكل باش تلقى ان تو باش تمشي تضرب فيه وتتعدى. لهنا لازمنا نعديو 15000 فوا 0,3. et j'espère bien انتم قاعدين تتفرجوا في الفيديو وتشوفوا في لي دوني j'espère bien فقتوا بها الغلطه ديك خاطرني انا ديجا حضرت الاناليز من قبل. باش ما تغلطوش لازمكم ديما تحضروا الاناليز سي في اكستري قيتها هكاكا. حبيت نشوف اسكو نتوما العباد اللي يتفرجوا في الفيديو اسكو فقتوا بها ولا. et j'espère bien que اي عبد فايق بالفازه ويتفرج في الفيديو معناتها قاعد انا نفصل هنا هو ديريكتومون تعدى ليتاب هذي وفاق بها يخلي لي ان كومونتير ولا يخلي معناتها يبعث لي ميساج يقول لي راه سي بون فقت بها. ان فيت كي تحضر الاناليز من الاول بعد ما عادش تغلط. انا الكا هذا خدمته تقوش عليه عبد بدا يخدم من غير ما عمل اناليز وكل لقى ان بورسنتاج هزو ومشي حطو. كي يقول لك اون اسبير ريكوبيري 70% راهو يقصد 30% ماناش باش نرجعوهم. دونك لهني 30% من 15000 est égal à quoi? est égal à 4500. donc provision تاع سنين 4500. الفازه هذه انا ديما كي نبدا نقري نعملها ياسر نبدا نحط لهم نعطيهم معناتها لي زيتيديون اللي قراو عندي نعطيهم اون كوريكسيون نبدا نفسر في حاجه وديما نكتب حاجه غلطه في التابلو. نحب نشوف الريفلكس ونحب نشوف معناتها اسكو هما مركزين ولا مش مركزين. وجينيرالمون نعطيهم الصحه يبداو مركزين على الاخر خاطر انت كي تكتب حاجه غلطه تفسر من الاول حاجه صحيحه بيان سور باش لو كونسيبت لازم يتفسر بالصحيح اون بيان داكور. اما بعد كي تجي تعمل كوريكسيون باش تشوف اسكو ils ont capté ولا ils n'ont pas capté quelque partie تكتب اون انفورماسيون غلطه تستنى لي رياكسيون تاعهم.
Ben, donc j'espère que la vidéo a عجبتكم برشا. N'oubliez pas de vous abonner, de liker la vidéo, de partager la vidéo avec vos amis, de partager mes vidéos sur les groupes de discussion, les groupes de la classe. Merci beaucoup. Inch'Allah, je نقعد ديما نهبط في des vidéos, ديما نعطيكم في des astuces اللي يعاونوكم على الاخر في l'examen تاع الكونتابيليتي financière numéro 2 بتاعكم. Donc j'espère bien عجبتكم برشا الفيديو. Merci beaucoup et à la prochaine vidéo.